كما يتخونوا كبرات خاتتلتي ميليشو كان واترو نعخم تتأكميو زبالنا يوم مدب حزنا متينا لنا سناي مكتتال أبتي مرسي كم استمرنا يوم وقت بستفر عليه مخنياتي زجمر نايزنا حزنا لكم متينا زلنا فريزا بلوغن كابت زبالنا يوم وزعي بخلبي سجمر وقت مخانيو كان محجي سميعهم تفضلوا تخونوا قريخن بولغاريان بسنك مريت مسمع زي نبرن عدتاس لزنبرا اتجاوب عطينو ينيرن كم يحر زي مسمع نيشتاي نقر نوقي مجمرين زداليا زنبرا إزانتا عبشون جعتا ميتن عسان حموشتان تفتسميو حالا ناي قريخ وتهدر عبتدوب حالوا وطيون كله تمسؤو زنبرا كالبين داقوية نمناي بولغاريان مريت قطو خدا اتو تهدر كالبوخ ملس ددحيو بموغاي كي تردو أمناي تسألاتو مريت عطوا اتمنا حلوة وطيقوم زنورو وتهدر بولغاريا سألاتنا متيقوم بمبال وقيقوم قتلوا وقدما عبحال حدوم بستجمرا أوالد زريف كم مرعو كساحجي أو أستاج 10 عدتات زي تقارت أباهليو ولكو عسران حدا كفل زمان هالو لكع كم نايك أدمين زرفا نتن أوالد أبزغون بوتا مسسنحوهم حيزوم من يهدمو أبغزوهم ويدا سدرهم يبتحوان نتن أدتاتهم سيتودنا هتكون إخي أي تبكي دابلا يبدأن أبرئسان دما تعدا شاش يقبرالن نسو ملكت ناي مرعو تقواليو قليان أيدلين يايلان كوتو كبخيان كوت شاي خاطرين كابزن سترف أوالد هادمان اتوم حبرة سب أي قبلوان اليوم مهناتو أباهلهم كم نورس لزريوه كابز استلعله زبازح أوالد كاب كهدما نفسن كأطفاي مرتا بزحات ون نبتنات فينين ኣብ ሜክሲኮ ናይ ባምቡላ ደሴት ኣሎ እዚ ደሴት ብዝተፈላለየ ባምቡላታት ዝመልአ ኮይኑ እተን ባምቡላታት ገሊአን ነቋራት ገሊአን ርእሰን ወይ ክፍሊ ኣካላትን ዝተቆረፃ እየን ብዙሕ ዓመታት ይገብር ጁልያን ዝበሃል ሰብኣይ ኣብቲ ደሴት ይቕመጥ ነበረ ሓደ ግዜ በቲ ደንደስ ቀላይ እንዳኸደ እንከሎ ናይ ሓንቲ ዝተሓለት ቆልዓ ነብሲ ረኸበ ምስኣ ድማ ሓንቲ ባምቡላ ነበረት ነታ ዝሞተት ከም መዘከርታ ብምባል ነቲ ባምቡላ ኣብ ገረብ አንጠልጠሎ ለይቲ ምስ ኮነ ጁልያን ክድቅስ ናብ መደቀሲኡ ኣተወ ከይደቀሰን ከሎ ግን ናይ ቆልዓ እግርን ሰሓቕን ክሰምዕ ጀመረ ድሕሪ እዚ ሓደጋ ን50 ዓመት ዝተፋላለየ ባምቡላታት ነቲ ናታ መንፈስ ከርሕቐለይ ብምባል ይሰቕሎ ነበረ ድሕሪ ዝተወሰነ ዓመታት ኣብታ እታ ቆልዓ ዝተሓለትላ ቀላይ ሞይቱ ተረኽበ እቶም ኣብኡ ዝነበሩ እተን ባምቡላታት ከም ዝንቀሳቐሳን ምሸት ምሸት ነንሕደን ከም ዘሕሸኽሽኻን ተዛረቡ እቶም ስድርኡ ምስተሓተቱ ግን ባዕሉ ዝፈጠሮም ኣብ እምርኡ ምዃኑ እምበር ኣብቲ ቀላይ ዝሞተት ቆልዓ ከም ዘይነበረ ተዛረቡ ተሓቂ ግን ክሳብ ሕጂ ኣይነፀረን ቻስቲቲ ን4 ዓመት ዝኸውን መዓልታዊ ከይቋረፀት ናብታ ኣቦኣ ቅድሚ ምሟቱ ቀመላ ዝነበረ ሲም ካርድ መልእኽቲ ትሰድድ ነበረት ንሳ ኩሉ ዝውዓለቶ ብዛዕባ ትምህርታን ካልእን እያ ተደሊ ነይራ ካብ ዝመውት 4 ዓመቱ ምስ ገበረ ጽባሕ ከባድ መዓልቲ ናይ ህይወተይ ብምባል ጽሒፋትሉ ኣይጸንሐን መልስ መጻ እቲ ዝመለሰላ ሰብኣይ ብራድ ዝበሃል ኮይኑ ጓሉ ብሓደጋ ማኪና ዝሞተቶ ሰብኣይ ቻስቲቲ መልእኽትታት ክትሰደሉ ኋላ ጓሉ ኮይኑ ትስምዖ ስለዝነበረችው ዘይምልሰላ ነይሩ ኣብታ መወዳእታ መልእኽታ ከም ዝብባል መለሰላ ኣብ መልእኽትታትኪ መዓልታዊ ትጉብዚ ከም ዘለኺ ይርድኣኒ ነይሩ ጓለይ ከም ዝንስኽ በፂሕክዮ ዘለኺ ክትበፅሓለይ ትምኒተዩ ነይሩ ግን ኣምላኽ ጓለይ ወሲዱ ንዓኸ ግን ሂቡኒ ብምባል ካብታ መዓልቲ ጀሚሩ ከተባብዓ ጀመረ ፍትዋት ተኸታተልቲ መደብ መለሸው للوم عند حزنا وزمتنا نزغتهم صنحكم يمثل زغون ريتو وي حتو وي حزنا لكم كنمت تدليو مدب اب تحتي اب كومنت كتقدفلنا نلابو اذا فيديو تفاتيخما لايك سبسكرايب كومنت and share